تون ڇڏي مون کي ڇڏي وين ڇالي رسي ٿو ڪائو لوسي ٿو ڪائو لوسي محبوب چيو وڃ ملڪ ڇڏي. او ڀائو او ڀائو پارڪ ۾ پيو سڀاڻي لٿا. ڀائو خير آ. سائين هڪڙي ڳالهه مون کي ٻڌايو. محبوب چيو وڃ ملڪ ڇڏي. او ڀا مون کي لڳي ٿو اهو محبوب جيڪو آ تان جو ڪورو ڄٽ آ. پڇو. ڇو؟ سائين ملڪ ڇڏڻ ڪو آسان آ ڇا؟ ها ويزي جا پئسا لڳندا پوء ٽڪيٽ جا پئسا لڳندا پوء لائن خرچ الڳ لڳندو تان جي محبوب کي اها خبر ناهي جيڪڏهن جيڪڏهن ٻاهر موڪلي به اٿو ڪم سي ڪم چار کان پنج لک رپيا خرچ لڳندو آهي. پر تون ته صحيح ٿو ڳالهه ڪرين. تون چئو بابا مان ملڪ ڇڏيان ٿو پر ڏي پئسا چار کان ساڍي چار پنج ڪر بابا مان کي تون چار لک رپيا ڏي مان هاڻي ئي ملڪ وڃي ڇڏيان ٿو مان دبئي هليو ويندس چوان ته پئسو ڪمائيندس ته تو جهڙا وري اٺ ڏهه منهنجا اڃا پويان هوندا اها صلاح توکي سٺي ٿو ڏي ته ملڪ ڇڏي وڃ. يار واقعي تون صحيح ٿو ڳالهه ڪرين يار محبوب صحيح ٿو چئي من پوء پئسا محبوب کان وٺان نه من. جهڙا محبوب تهڙا عاشق پارڪ ۾ به ستو پيو هوس ڀيڻا گهر ۾ هڪ ڀنڊڻ اچي هتي منهنجو سڪون ڪريان تون هتي وري تون عاشق لڳو آن اچي ڪري. بابا مون سان ته هن ظلم ڪيو آ نه مونکي اڪيلو ڇڏي. اهي محبوب جيڪي آهن نه توهان کي پنائيندا. دنيا وڃي چنڊ تي پهتي آهي ۽ توهان اها ئي محبوب چيو محبوب چيو محبوب چيو پنو توهان پنندؤ؟ پننداسين ڇو نه پننداسين. خدا خدا ڪيو بابا خدا خدا ڪيو ڪنهن ماڻهو کي من سڪون ڪرڻ من توهان عاشق نه ڏيندؤ نه پاڻ ته روئو پر ٻين جو به سڪون برباد ڪيو ٿا جي ڪري مس مس ته برساتن کان پوء سج نڪتو وڃي ڪري مون چيو اس جو ڪو ماڻهو مزو وٺي. پوء هاڻي ڇا ڪجي؟ سائين هاڻي توهان انهي محبوب کي چئو مون کي ڏي چار لک روپيا مان هاڻ جو هاڻ ملڪ ڇڏيان ٿو. هليو وڃ دبئي وڃي اتي مزدوري ڪر مزدوري به اتي وڃي ڪري امير ٿا ٿين امير ٿي هتي موٽي اچ انهي محبوب کي ڇڏي ٻين سان تون وري شاديون ڪر. هي ڀائو چوي وڃ محبوب ڏي. اڙي بابا هي عاشقن مان ته اچي ڦاٿا آهيون. محبوب کان چار لک روپيا وٺي ڏي. هاڻي ڳالهه منهنجي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ منهنجو به سڪون برباد نه ڪر ٺيڪ آ مون کي سمهڻ ڏي هاڻي تون وڃ محبوب کان اهو خرچ وٺي ڪري ان جي شرط اها مڃ سڌو دبئي هليو وڃ بس ڳالهه ئي ختم وڃ بابا هاڻي بس. ڳالهه صحيح ٿو ڪرين يار. مون کي به هتي آرام ڪرڻ ڏي صحيح آ بابا هاڻي من توکي چئي تون ملڪ ڇڏ توکي روئڻ جي ضرورت ناهي خوش ٿيڻ جي ضرورت آ تون چئو ٺيڪ آ بابا مون کي هاڻي جو هاڻي من ٽڪيٽ جا پئسا ويزي جا پئسا لائن خرچ جا پئسا ساڍي چار چار لک روپيا ڏي مان هاڻي جو هاڻي ملڪ ڇڏيو. يار واقعي تون چئين صحيح ٿو وڃڻو پوندو. هلو. محبوب اچان پيو تو ڏي مان چار لک روپيا ڪڍي رک محبوب. عاشقن به بيزار ڪيو آ.